مار، گھا، گھا۔ اوئے، ہلو، ذرا گھا گھا مرا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اے صفائی دا جیڑھا پروگرام بݨیندے پئن، اے نالیاں دی صفائی واسطے کوئی صفائی کونی، صرف فارمیلٹی ہے۔ اے تساں ݙیکھ گھنو، میں تہاکوں سارا میں چیک کروینداں۔ اے ݙیکھ گھنو، اے نالیاں دے وچوں انہاں گند کونی کڈھا، صرف اور صرف انہاں جیڑھا گھا ہئی اوہو مارا نے۔ میݙے کول کل آلی ویڈیو انہاں دی ودی ہے کہ جیندے وچ او آہدے پئن کہ صرف گھا مارݨا ہے، نالی صاف نہیں کرݨی۔ تے ساݙی گزارش ہے کہ کم از کم ساکوں اگر نالیاں صاف کرݨیاں وی ہن تاں صحیح کر کے کرن۔ میں تہاکوں اڳوں وی ݙکھینداں۔ الٹا کل سارے محلے دے وچ ہک بندے نال انہاں بدتمیزی وی ضرور کیتی ہے۔ جی دوستو، اے ݙیکھ گھنو، اڄاں تاں اساں اے سلھاں وچوں آپ کڈھ کے ان تے سائیڈ تے رکھین۔ اے ہݨ تساں ݙیکھ گھنو، اڄ ساݙی شادی the function we ہے تے اساں انہاں کوں آکھا وی ہے بھئی ایندی صفائی کرو، لیکن انہاں ایندی صفائی بالکل وی کونی کیتی۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، اے پیپ وچ ہک ترٹا ہویا پیا ہئی، اساں انہاں کوں آکھیا یار اے پیپ کڈھ چھوڑو، لیکن انہاں اے تکلیف گوارا نہیں کیتی۔ اے ہݨ تساں ݙیکھ گھنو سارا اے گند، اے اتھائیں سارے سر تے مسلط کر کے لڳے ڳئے۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، اڄ ساݙی شادی ہے، شادی the function ہے، تے اے ݙیکھو انہاں کے حالات کر رکھن۔ اے صفائی ایندے وچ نہیں نے کیتی۔ اساں انہاں کوں آکھا وی ہے بھئی کم از کم ریڑھی گھن آؤ، بھئی ایندی صفائی تاں کرو چا، لیکن انہاں آکھیا ساݙی اے ذمہ واری نہیں۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، اے ہݨ ݙیکھو تساں، اے تہاکوں وٹے شٹے ہر شے ایندے وچ نظر آندی پئی ہے۔ انہاں جیڑھا نا کوئی وی صفائی نہیں کیتی۔ اے ݙیکھ گھنو، صرف انہاں آکھیا بھئی گھا مارݨا ہے، نالی صاف نہیں کرݨی۔ اے ݙیکھو، نالی صاف کونی وے۔ اے ساݙی نعیم شاہ صاحب کولی، سیکرٹری صاحب کولی گزارش ہے، ملک وسیم اے ڈی ایل جی صاحب کولی وی ساݙی گزارش ہے کہ کم از کم جیڑھا نا ساکوں اس عذاب توں ساݙی جان چھڑائی ونڄے۔ اے ہݨ میں کل اپݨی نالی انہاں کوں آکھیا اے صاف کرو چا۔ اے میݙی نالی ایہو کوئی صاف کیتی نے، اے تہاکوں نظر آندا پئے۔ ہݨ ݙسو، اڄ ساݙی شادی the function ہے تے ساکوں انہاں اے نالی صفا کر کے نہیں ݙتی، صرف گھا مارا نے چا، باقی کجھ وی نہیں نے کیتا۔ انہاں کوں آکھا ہی ہے بھئی کم از کم اے گند تاں چا گھنو، لیکن او آہدن ساݙے کول اتنا ٹائم کونی۔ کل انہاں دی کوئی اپݨی مسلیاں دی شادی، انہاں آکھیا اساں ان تے ڳلی جھاڑو ݙیوݨا ہے۔ اے ݙیکھ گھنو، اے پوزیشن ہے۔ جی دوستو، اے ہݨ تساں آپ ݙیکھ گھنو، جیڑھی صفائی دا نظام ہے، اے دوستو ݙیکھ گھنو تساں آپ، اے ݙیکھ گھنو، اے صفائی ساکوں جیڑھی کر کے ݙے ڳئن، اے صفائی ݙے ڳئن۔ اے ݙیکھو، اے ݙیکھو، نالی، انہاں نالی دے وچوں سوما کونی کڈھا۔ بالکل ݙیکھ گھنو، اے تہاݙے سامݨے پئی ہے۔ اے ݙیکھو۔ جی دوستو، اساں انہاں کوں آکھیا کہ اے نالی جیڑھا نا بھئی ایکوں اے سلھاں وچوں کڈھ کے، سلھاں آلی جاہ دے اتے نالی ہے، تے مہربانی کر کے اے نالی ساکوں صاف کر کے ݙیو چا۔ اے تساں ہݨ آپ ݙیکھ گھنو کہ ایندے وچ کے پوزیشن ہے، اے ہݨ ݙیکھ گھنو۔ اے کتنی صاف تھئی پئی ہے، اے تہاکوں اندازہ تھی ویسی۔ اے ݙیکھ گھنو۔ ݙٹھا وے سرکار، اے پوزیشن ہے۔ بھئی انہاں کوں آکھا ہی ہے کہ ساݙا شادی the function ہے، اتھوں نکے نکے ٻچے ٹپݨے ہن، مہربانی کر کے بھئی جیڑھیاں اے جوائنٹ تھیندیاں پئین، انتے تھیندیاں پئین، انہاں کوں تاں صفا کرو چا۔ اے ݙیکھو، اے ایہو کوئی صفائی تھئی پئی ہے۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، اے نالی بلک صفا تھئی پئی ہے۔ اے سارا کچرا گند اونویں ایندے وچ موجود پیا ہے۔ جی دوستو، ہݨ اے جھا کوں صاف تھیا ہوئے ݙیکھو، ایندا صرف گھا مارا نے چا نا، صرف گھا۔ ایہو ݙیکھ گھنو، نالی جیڑھی صفا تھئی پئی ہے، اے نالی ݙیکھو، اے ساری نالی دی صفائی تھئی پئی وے۔ اے ݙیہدے آندے وے، اے ݙیکھو، اے ہݨ نالی دی صفائی تھئی پئی وے۔ اے ہݨ تساں آپ اندازہ لا گھنو بھئی اے کیویں کم کریندے پئن۔ اے ݙیکھ گھنو، اے ݙٹھا وے نا، اے اتوں گھا مارا نے چا، اے نال کوں چھوڑ ݙتا نے۔ نہایت ہی نکمے بندے ہن جیڑھے اتھاں ساݙے کول بھیڄے نے۔ ہݨ انہاں کوں آکھیا اے یار کھمبے دی انوں نالی پئی ہے، بھئی اس کوں جیڑھا ہے نا، اے پلی صاف کرو چا۔ انہاں پلی صاف نہیں کیتی، اے انوں کھمبے دے نالوں انہاں اس کوں جیڑھا ہے، پاݨی دی راہ گزر بݨائی نے چا۔ اے ہݨ ݙیکھو، اے اس پوزیشن نال نالیاں صاف تھیندیاں آندیاں ساریاں۔ اے ہݨ ݙٹھے وے؟ جی دوستو، اے ہݨ سارا تساں آپ ݙیکھ گھنو، اے ساریاں نالیاں صاف کر ڳئے۔ اے ݙیکھو دوستو، ݙیہدے پئے وے؟ اے ساریاں بلوک نالیاں انہاں صفا کیتن۔ ساکوں الٹا انہاں عذاب دے وچ مبتلا کر ݙتا ہے۔ اے ݙیہدے آؤ دوستو، ساݙی نعیم شاہ صاحب کولی گزارش ہے، ساݙی چیئرمین بلدیہ کولی، ایڈمنسٹریٹر کولی گزارش ہے، اے ڈی ایل جی ملک وسیم عباس کولی ساݙی گزارش ہے، نعیم شاہ کول، کہ ساکوں جیڑھے بندے اتھاں ݙتے ونڄن، ایمانداری طریقے نال جیڑھے کم کرن، اوہے ہر 5 منٹ بعد تے چاہ منگدن۔ ݙیہاڑ اچ 876 دفعہ تے انہاں کوں چاہ پلیندے ہیں۔ 1 گھنٹہ کم کریندے نے، گھنٹہ اوہی گھا مار کے اے مل ویندے۔ ساکوں ایجھے بندے نہیں چاہیدے۔ اگر ایسے بندے بھیڄݨن تاں وت اس توں بہتر سارے نالیاں اوویں پئیاں رہون۔ اے تاں الٹا اڳے گند نالیاں دے وچ پیا ہئی، اے تاں ہݨ ٻاہر کڈھ کے ساکوں عذاب تے مبتلا کر ڳئے۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، اے نالی صفا تھئی پئی ہے۔ اے الٹا ساکوں عذاب دے وچ مبتلا کر کے ڳئے۔ اے اساں الٹا عذاب تے چڑھے ہوئے ہیں۔ اے ݙیکھ گھنو، اے اڳے گند نالی دے وچ تاں پیا ہئی نا، بندے تاں آرام نال ٹپدے کھڑوتے ہن، ہݨ تاں بندے وی نہیں ٹپ سڳدے۔ اے پوزیشن ہے۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو کہ اساں کیڑھے پاسے ونڄوں۔ ہݨ اتھوں جیڑھے ویلے ٹرالیاں ٹپدیاں ہن نا، کوئی اٹاں آلی آ وڑدی ہے، کوئی بھراں آلی ٹرالی آ وڑدی ہے، تاں اے جیڑھے ٹائر ایندے اتے آندا ہے، تاں پوزیشن اے بݨ ویندی ہے کہ ولا اے پریس تھی ویندا ہے، پاݨی وت ساکوں اسے عذاب وچ اساں مبتلا ہوندے ہیں۔ ایویں نالیاں صفا تھیوݨیاں ساریاں۔ نعیم شاہ صاحب، اگر ایویں نالیاں صفا کرواوݨیاں وے، تاں وت مہربانی کر کے تے انہاں کوں ان تے بھیڄو ہی نہیں۔ اے ہݨ ہر مکان دے ٻاہروں تساں نمبر لائن بھئی، انہاں کول جیڑھا نا یونین کونسل پیسے وصول کریسی۔ کیڑھی شے دے پیسے اساں ݙیسوں انہاں کوں؟ کہ اساں انہاں کوں پیسے ݙیوݨ لڳے ہیں؟ جی، اے ݙیکھو، اے ساکوں الٹا عذاب تے چاڑھ کے لڳے ڳئے۔ جی دوستو، اے کارگزاری ہے انہاں دی، جیڑھی میں تہاکوں ݙکھا ݙتی ہے۔ اڳاں جیڑھا کوئی مقدر ہوسی، نصیب ہوسی، اوویں کم تھیسی۔ میں ہݨ ویساں، ݙیکھو دفتر کھل ونڄے یونین کونسل دا، میں نعیم شاہ صاحب کول وینداں، انہاں کوں گزارش کرینداں کہ مہربانی کر کے انہاں کوں بھیڄو، بلکہ انہاں کوں نہ بھیڄو کہ ٻئے بندے بھیڄو۔ اے جیہے بندے ساکوں نہیں چاہیدے، جیڑھے الٹا ساکوں عذاب وچ مبتلا کر کے لڳے ونڄن۔ ایوں ݙیکھو، اے عذاب وچ مبتلا کرݨی ہے نا جی۔ جی دوستو، تاں اے تہاکوں میں اڄ ساری کارگزاری انہاں دی ݙکھا ݙتی ہے۔ باقی کوئی مزید ہوسی تاں او تہاکوں اساں ݙسیسوں۔ کل وی سویرے سویرے ہک بندے کول آئن، پہلے اوندا ٻوہا کھڑکایا نے، سامݨے والا گیٹ کھڑکایا نے، بھئی چاہ ݙیو۔ انہاں کئیاں رکھ کے پہلے چاہ دا آکھے۔ انہاں آکھیا، یار کم تاں شروع کرو، الٹا بدتمیزی کیتے نے، اس کوں ڳالھیں مندے کڈھے نے۔ وت اے تاں شکر کرو محلے والا انہاں کوں مارا نہیں۔ تاں اے ساکوں جیڑھا نا، اے جیہے بندے نہیں چاہیدے جیڑھے اے ایں صفائی کرن۔ شاہ صاحب، کوئی اچھے بندے بھیڄو کم کرݨ والے۔ اے ویڈیو دے وچ تساں ݙیکھو کہ او آہدے کھڑوتن صرف گند کڈھݨا، گند وچوں نالی صاف نہیں کرݨی۔ ہݨ جیڑھے اے مشن گھن کے آندن، ݙسو اوندے وچ اساں کجھ کر سڳدے ہیں؟ اساں کجھ ہی نہ کر سڳدے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ دوستو، سوہݨے رب دے حوالے۔